حضرت ابراہیم علیہ السلام فلسطین تو چلے نے سواری تے سوار نے جناب والا بالاں تے گرد و غبار آ گئی داڑھی تے گرد و غبار آ گیا ہے سامنے جدو پتر دا گھر نظر آیا حضرت ابراہیم خلیل اللہ نے دروازے تے دستک دیتی ہے اندروں عورت دی آواز آئی ہے آن والیا کون ہے حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا فلسطین وچوں آیا وا اسماعیل نو ملن واسطے آیا وا دسو نا اسماعیل کدھر گئے نے جدو عورت نے بابے دا چہرہ ویکھیا بابے دا چہرہ بھی بڑا نورانی ہے داڑھی تے جناب گرد و غبار لگی ہوئی ہے زلفاں تے گرد و غبار لگی ہوئی ہے عورت نے کیا بابا جی سواری تو تلے آ جاؤ اسماعیل ہونے باہر گئے نے تے واپس آ جان گے میرا اسماعیل بڑا چنگا ہے میرا اسماعیل میرا بڑا خیال کردہ ہے میرا اسماعیل میری بڑی عزت کردہ ہے اتنیاں گلاں ہو رہی ہیں حضرت ابراہیم خلیل اللہ نو عورت نے کیا بابا ذرا سواری تو تلے آؤ نا ابراہیم خلیل اللہ نے فرمایا بچیے میں نو حکم نہیں ہے میں سواری تو تلے نہیں آ سکتا ہاں پھر قربان جاواں اس بہو تو قربان جاواں اس بیٹی تو انہیں پتھر اٹھا کے ابراہیم خلیل اللہ دیاں پیراں تھلے رکھے آئے فرمایا بابا اس پتھر تے اپنا پیر رکھو نا اے بابا بڑی دور تو سفر کر کے آئے ہو پتہ نہیں کتھوں تسی آ رہے ہو اے بابا اس پتھر تے پیر رکھو میں تہاڈا چہرہ بھی دھو دیواں تہاڈیاں زلفاں بھی دھو دیواں اے بابا تہاڈا کم بھی ہو جائے گا تے میرا کم بھی ہو جائے گا جدو جناب والا حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نے او شرم و حیا والی بیوی ہے عزت کرن والی بیوی ہے جدو بابے دے ہاتھ بھی دھل گئے نے بابے دا چہرہ بھی دھل گیا ہے سر مبارک بھی دھل گیا ہے بیوی نے کیا اسماعیل علیہ السلام دی فرمایا بابا دسو نا تسی کون ہو ابراہیم خلیل اللہ نے فرمایا اور میں تیرے شوہر اسماعیل دا باپ ہاں ہائے ہائے میں تیرے شوہر اسماعیل دا باپ ہاں فرمایا بابا میں تانوں ایویں نہیں جان دینا ہے تسی رک جاؤ نا شام تک اسماعیل علیہ السلام آ جان گے حضرت ابراہیم خلیل اللہ نے فرمایا او میری بچیے اسماعیل نو میرا پیغام دے دینا بابا فلسطین وچوں آیا سی ابراہیم نہ دس کے گیا ہے تے بابا کہہ رہا سی اسماعیل اپنی چوکھٹ نو نہیں بدلنا ہے تیری چوکھٹ بڑی چنگی ہے تیری چوکھٹ بڑی مضبوط ہے تیری چوکھٹ بڑی روشن ہے حضرت اسماعیل علیہ السلام جدو شام نو واپس آئے نے پھر خوشبوواں آئیاں کوئی آیا سی اج بھی بیوی دے کولو پوچھ دے دس نظر آج گھر دے اندر کون آیا سی بڑا نور نظر آ رہا ہے بڑی روشنی نظر آ رہی ہے بڑیاں خوشبوواں نظر آ رہی ہیں تے بیوی نے کیا اسماعیل آن والا کوئی عام نہیں سی آن والا تیرا باپ ابراہیم خلیل اللہ سی آئے ہائے آن والا کوئی عام نہیں سی آن والا تیرا باپ ابراہیم خلیل اللہ ہے تے حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا دس نظرہ میرے باپ دی کوئی خدمت کی تیا بیوی نے ہاتھ بن کے کیا ابراہیم صرف تیرا تے باپ نہیں ہے نا او تے میرا بھی تے باپ ہے تیرے واسطے اگر جناب والا وہ باپ ہے او میرا بھی تے باپ ہے نا ابراہیم خلیل اللہ نو کہ میں جان نہیں جان دیتا ہے میں انہاں دی خدمت کیتی ہے حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا دس نظرہ میرے بابا کوئی پیغام دے کے گئے نے بیوی نے کیا اسماعیل ابراہیم خلیل اللہ پیغام دے کے گئے نے کہ اپنی چوکھٹ نو نہیں بدلنا ہے فرمایا میری گھر والی مبارک ہوئے میرا باپ ابراہیم دس کے گیا ہے کہ تو بڑی چنگی ہے تو بڑی چنگی ہیں اس واسطے میں ایسا فرمان دینے میں توجہ کرو انہاں لوگوں تک پیغام دینا چاہنا وا جڑے کہندے نے جناب والا اوے سجنا گندم جناب والا زمین دے اندر ڈالے گا تے گندم ملے گی چنے ڈالے گا تے چنے ملن گے باجرہ رہاویں گا تے باجرہ ملے گا اے نہیں ہو سکتا کہ تو جناب زمین دے اندر گندم پائے تے تینوں انگوراں دے گچھے نہیں مل سکدے نو اگر کسی نال نیکی کرے گا تینوں مڑ بدلہ نیکی دا ملے گا میاں صاحب فرماندے نے کہ سجا ہاتھ کھبے نو دھووے تے کھبا سجا دھووے تو بھی کسے دا ہو
मुहम्मद ते तेरा भी कोई होवे। अज रिश्ता वेखण वास्ते जाओ ना जनाब, रिश्ता वेखण वास्ते लोग जाते ने बाबा जी, ते जनाब भी भाबियां भी नाल जा रही ने, माँ भी नाल जा रही है, ते 2-4 महल्ले दियां औरतां भी नाल चलिया जांदियां ने, रिश्ता वेखण वास्ते जा रहे हैं जनाब। ते जिन्हां दे घर दे अंदर रिश्ता वेखण वास्ते जांदे ने, कोई कहंदा जनाब इन्हां दे सोफे बड़े चंगे नहीं ने, कोई कहंदी है इन्हां दे घर दे हालात ठीक नहीं ने, कोई कहंदा जनाब ए वाला बच्ची दियां अखां ठीक नहीं ने, कोई कहंदी है जनाब बच्ची सही चल नहीं सकती है। ओए सजना, मेरे नबी ने फरमाया सहाबा, दौलत वेख के रिश्ता नहीं करना है, सीरत वेख के रिश्ता करना है। दौलत दे पुजारी जहेज कितना मिलेगा, जहेज कितना दे सकोगे। और सजना, ये शादियां जहेज वास्ते नहीं कीतियां जांदियां ने, शादियां ते मेरे नबी करीम सरकारे दो आलम दी सुन्नत नूं अदा करन वास्ते कीतियां जांदियां ने। लेकिन तवज्जो करियो दोस्तां ने मोहतरम, जिन्हां दियां शादियां रुपया ते पैसा वेख के कीतियां जिन्हां ने, उन्हां दियां शादियां मैं वेखियां जनाबे वाला, कदे बहुत कम लोगां दियां शादियां तोड़ चढ़दियां ने। लेकिन जेड़े लोग सीरत वेख के, गुरबत वेख के शादी करदे ने, अल्लाह दी इज्जत और जलाल दी कसम है, उन्हां दी जिंदगी बड़ी सुखली गुजरदी आ। उन्हां लोगां नूं मेरा पैगाम है, आपने भी पढ़िया होगा, जिन्हां लोगां ने 2000 तो पहले मैट्रिक किया है जनाब, उन्होंने पढ़िया होगा घर से घर तक। अहमद नदीम कासमी साहब का मजमून सी जनाब, घर से घर तक। उन्होंने लिखा है कि एक घर वाले रिश्ता वेखण वास्ते गए जनाब, बहुत बड़ी गाड़ी लैके गए ने। जदों गड्डी जनाब महल्ले दे अंदर दाखिल हुई है ना, रिश्ता जेड़े वेखण वास्ते गए ने गड्डी विचों निकले, तड़ाक तड़ाक करके दरवाजे बंद होए ने, ते घर दे अंदर दाखिल होए। ते जिन्हां दे घर दे अंदर रिश्ता वेखण वास्ते गए, उन्होंने बड़े आलीशान सोफे रखे हुए, बड़े आलीशान जनाब कालीन बिछे हुए ने, बड़ा जनाब आलीशान पर्दे लगे हुए। ते जेड़े रिश्ता वेखण वास्ते आए, उन्होंने कहा यार असी के अमीर हाँ, ये तो साढ़े तो भी ज्यादा अमीर ने। जिन्हां दे घर रिश्ता वेखण वास्ते गए, उन्होंने कहा जनाब ए सोफे असी अदन तो लैके आए हाँ, ए जनाब पर्दे असी इंग्लैंड तो लैके आए हाँ। ते जदों थोड़ी देर गुजरी है, जेड़े रिश्ता वेखण वास्ते आए सन, उन्होंने कहा जनाब बच्ची नूं बुलाओ ना, बच्ची जनाब चाय लैके आवी। ते अज भी वेखो ना, बच्चियां जनाब घरां दे अंदर कितने लोग रिश्ता वेखण वास्ते जांदे ने। ओए सजना, मैं कहना यह चाहना वा, जिहदे घर दे अंदर रिश्ता वेखण वास्ते जाना, उन्हां दे घर सिर्फ खा पी के ना आ जा। ओए उन्हां दे स्टेटस ना वेख, तेरा काम बनदा है। उन्हां दे घर रिश्ता वेखण वास्ते जा रहे हैं ते समान खुद लैके जा। बोलो जरा सुभान अल्लाह। असी उन्हां दे घरों खा के आ जांदे हां ते समान खुद क्यों नहीं लैके जांदा? बिस्कट खुद लै जाना, दुध खुद ले जा, मिठाई खुद लैके जा, उन्हां दे घर दा राशन लैके जा। उन्हां भी पता चले जेड़ा रिश्ता मंगण वास्ते आए ने कोई खानदानी बंदे ने। मैं उन्हां दी गल कर रहा जनाब। जदों औरत ने कहा ये सोफे बड़े दूर तो आए ने, ये जनाब पर्दे जनाब कालीना बड़ियां इंग्लैंड तो आईयां ने। जदों इतनी गल होई, और बच्ची चाय लैके आई है, ते जेड़ा रिश्ता वेखण वास्ते आए सन, उन्होंने कहा जनाब असी चाहते तुहाडा होर घर भी ते वेखना। उन्होंने कहा जनाब ना ना, बस ए बैठक तुहाडे वास्ते वे, इत्थे ही बवो ना। लेकिन औरत जदों जनाब दूसरी छत ते गई है, वेख्या जनाब बर्तन मैले कुचैले, बच्चियां दे कपड़े कोई नहीं, गंदे कपड़े ते गंदे दुपट्टे जनाबे वाला लगे हुए ने। ते थल्ले आके औरत कहंदी है ए बच्चीए, ए बेटा, ए कपड़े जेड़े तुसां पाए हुए, ख्याल करना इन्हां कपड़ियां ते सलवट ना आवे, ख्याल करना ये कपड़े गंदे ना होण। उन्होंने कहा अम्मी जान कैसी गल पईयां कर दी हो, इन्हां दे सामने साड़ी तोहीन कर रही हो। ते रिश्ता वेखण वाली ने कहा चुप कर जाओ, असी ते अपने घर आए बैठे हाँ, असी ते अपने घर आए बैठे हाँ। ते बाहर ड्राइवर नूं आवाज दे के कहंदी है ड्राइवरा गड्डी लै जा, असी मुड़ पैदल ही आ जावांगे।
تے بچیاں نے پوچھیا اما جان اسی تے رشتہ ویکھن واسطے آیا. اما نے کہا پترا جویں میں تے تو گڈی منگ کے آیا ایویں گھر دا سامان انہاں نے بھی منگ کے رکھیا ہویا ہے. میں کہنا اے چاہنا وا دوستان محترم اوے اتنا کچھ اپنے آپ نو نہ وکھا لیو, اتنا کچھ اپنے آپ نو نہ بنا چڑھا کے دکھا لو کہ جناب والا سی کی بہت بڑے امیر ہاں. اوے نا سنو میرے نبی نے فرمایا صحابہ جیڑا سادگی پسند کرے گا نہ اتھے ناکام ہوئے گا نہ اتھے ناکام ہوئے گا. تے تیسری گال جناب قربانی دے حوالے نال اج لوگ جناب طرح طرح دیاں گلاں کر دینے. کوئی کہہ رہا جناب جڑے قربانی دے بکرے لے کے آئے ہو نا کسی غریب نو دے دے وہ پیسے انہاں دا کم بن جائے گا. میں کہا سجنا اے اس سال نہیں پچھلے سال دی رپورٹ ہے 14 کھرب دا کاروبار جانوراں تے ہوندا ہے. کتنا بولو ذرا 14 تو 10 کھرب دا کاروبار جانوروں کی خریداری میں ہوتا ہے. اب بتا جو خریداری کی جا رہی ہے کتنا کاروبار ہوا. خریدنے والوں نے خریدا, بیچنے والوں نے بیچا. کسائی الگ مزدوری لیں گے, چارے والے الگ مزدوری ان کا بھی کام چل پڑتا ہے, گاڑیوں والوں کا کام چل پڑتا ہے. جو بندہ سارا سال ٹھوک ٹھبا میں گاؤں میں اپنے جانوروں کو رکھتا ہے کتنی محنت کرتا ہے. اگر نہیں نا یقین آ رہا تو ایک دن کوئی ڈنگر چرا کے تک لو. ہوں عید آ رہی نا جاکو دان سن ڈنگر ویڑے تے ماں نہیں امید ہے کہ انہاں بچوں کو لو ویڑے ساڑھے فتح جنگی تے سنبھال ہی نہیں سکنے نا. اٹک والے ہیں اے سائیوال نسل سرگودا یا او ویڑے آون تے او تو جناب جتھے بند چھوڑو اتھے ہی. لیکن میں کہنا یہ چاہتا ہوں لوگ کہتے ہیں ہر بندے کے پاس 40-50 ہزار کا موبائل. اے جڑے بچے بیٹھے گیم کھیلنے والے ٹک ٹاک پر استعمال کرنے والے کوئی بھی موبائل ہنس رہے ہیں نا ان کو پتہ ہے بیکاری صاحب سچی گال کرنے پہ نہ پتہ. کوئی بچہ بھی اس وقت کم و بیش جو موبائل نیا موبائل آ رہا ہے 40 سے 50 ہزار کا موبائل ہر بچے کے ہاتھ میں ہے. تو کبھی تو یہ نہیں کہا کہ جناب اے نوکیا نہ رکھ لو. پتہ نہیں نوکیا نال کام نہیں چلنا. ہوں کام چلنا سامسنگ نال, ہوں کام چلنا جناب انفینکس نال, ہوں کام چلنا ہے آئی فون نال. چلتا ہے نا آئی فون نہ ہوئے تو بچے نو جناب باپ لاڈ دیندہ ہے لالچ دیندہ ہے بھی میٹرک کرنا پترا. پہلے لالچ ہونی ہے سائیکل لے دے ساں, پھر لالچ ہوئی ہے جناب تو میٹرک کر تے میں تنو موٹر سائیکل لے دے ساں. ہوں لالچ پترا میٹرک کر تے آئی فون 13. یہ حالت بن گئی ہر بچے کے پاس. میں آپ بھی اس ملک میں رہ رہے ہیں, اسی آپ گاؤں میں رہ رہے ہیں, اسی شہر میں رہ رہے ہیں. ٹوک گرجا سے لے کر ٹھلیاں سے لے کر ٹوک سیدوں چوک تک آ جائیں, جتنے بھی دکاندار بیٹھے ہیں ناراض نہیں ہونا, جتنے بھی مجھ سمیت میں نے خود رکھا ہوا ہے جتنے بھی دکاندار بیٹھے ہوتے ہیں مجھے آپ دکھا دیں ہر دکاندار کے پاس عالی سے عالی شان موبائل ہوگا. اس کے پاس ہاتھ میں ہوتا ہے, سکول والے بچوں کے پاس ہے. جب اتنا کچھ ہمارے پاس ہے تو اللہ کے نام پر قربانی کرنے کا وقت آ جائے تو پھر ہمیں تکلیف کیوں ہوتی ہے؟ پھر ہم یہ کیوں نہیں سوچتے کہ یار یہ اللہ کی رضا کے لیے ہے. نبی کریم سرکار دو عالم کی حدیث کے مطابق فرمایا یہ تمہارے باپ ابراہیم کی سنت ہے. فرمایا جتنے بال اس جانور پر ہوتے ہیں خالق کائنات اتنے ہی گناہوں کو معاف کر دیتا ہے, اتنے تمہارے درجے بلند کرتے. تو میں عرض کر رہا تھا کہ تقریباً 4 کھرب کا اس میں خرید و فروخت ہوتی ہے. اب 4 کھرب جنہوں نے لیے جنہوں نے دیے منڈیاں سجتی ہیں, ٹھیک ہے جی. اسی طرح 3 ارب تو زیادہ وہ لے کر جاتے ہیں جو صرف جانور ذبح کرنے والے ہیں. تو جانور ذبح کرنے والے کوئی امیر ہونے دسو نا, جانور ذبح کرنے والے کوئی امیر ہوتے ہیں؟ اگر امیر ہونا تو نہ جانور ہی ذبح کرنے ہیں, کوئی اور کام کر لیتے. ان کے ذمہ ان کے پاس پیسے چلے جاتے ہیں. اسی طرح جنہوں نے سارا سال بکروں کو پالا ہیں, گرمیوں میں جناب جا کر جھاڑیوں کے پتے ان کو جھاڑ کر کھلائے, گرمیوں میں پورا دن زمینوں پر ان کو پھیرتے ہیں, تو سال کے بعد ان کے گھر کا بھی دیا چل پڑتا ہے, سال کے بعد ان کے گھر کا بھی راشن پورا ہو جاتا ہے. اسی طرح گاڑیوں والے وہ بھی لے جاتے ہیں. اور سب سے بڑی بات غریبوں کے لیے گوشت ہوتا ہے. بتائیں اس پوری دنیا کے اندر جتنے بھی ممالک ہیں
کوئی اتنی سب سے بڑا کاروبار چمڑے کا کاروبار ہے، لیکن چمڑے نے چیز لین جاؤ تو ماں نہیں امید ہے کہ وہ تمہیں سستی مل سی، اول تو ملنے نہیں لگی، اول تو ملنے نہیں لگی، اگر ملے بھی تو کافی مہنگی ملے گی۔ تو بتائیں کون سا ملک ایسا ہے، کون سا ملک ایسا ہے جو اتنا بڑا کاروبار ایک سال میں کر کے دیتا ہے؟ یہ تو نالائکی ہے نا ہماری کہ ہم اس چیزوں کو ہائی لائٹ نہیں کرتے ہیں، اس چیزوں کو بتاتے نہیں ہیں۔ بہرحال خوش دلی کے ساتھ قربانی کرنی ہے۔ کیا کرنا ہے بولے ذرا؟ دوسری بات، دکھلاوا نہیں کرنا، دکھلاوے کے لیے قربانی نہیں کرنی۔ ویڑا لے کر آئیں گے، کتنے کا لیا جی؟ 3 لاکھ نا، تو آیا کتنے کا ہوگا؟ 1.5 میں، 2 میں آیا ہوگا۔ جو تو نے 2 لاکھ روپے اوپر بول کر جھوٹ بولا ہے، بتا وہ تیری قربانی کدھر جائے گی؟ نہیں بتانا، سیدھی بات کہہ دی، اللہ کی رضا کے لیے لے کر آیا، اللہ قبول فرما لے۔ جھوٹ بولنے کی اس میں ضرورت، ریاکاری سے بچ جائیں، دکھلاوے سے بچ جائیں، بچوں کو ان کے ساتھ ہلائیں تاکہ بچوں کے دل میں یہ قربانی کا جذبہ کیا ہو؟ پیدا ہو۔ تیسری بات، اگر اللہ نے تجھے توفیق دی ہے نا، تیرا بھائی کمزور ہے، تیری بہن کمزور ہے، ٹھیک ہے، تیرا کوئی رشتہ دار بھائی بہن کمزور ہے نا، تو 5 لاکھ کا بیل لے کر آیا ہے، تو 2.5 لاکھ کا لے کر آ جانا، 1.5 لاکھ میں، لاکھ میں، 50,000 میں، ان کے گھر میں بھی جا کے بکرا باندھ دے، بھائی کے گھر میں جا کے باندھ دے، بہن کے دروازے پہ جا کے باندھ دے۔ اللہ کی قسم ہے، جب تیری بہن خوش ہوگی، جب تیرا بھائی خوش ہوگا نا، تو قربانی تو بعد میں کرے گا، پہلے اللہ کی بارگاہ کے اندر قبولیت کی مہر لگ جائے گی۔ تیرے بھانجے خوش ہو جائیں گے، تیرے بھتیجے خوش ہو جائیں گے، جو گلی کے نکر میں کھڑے ہو کر کہتے ہیں، دیکھتے ہیں لوگوں کے بکروں کو، دیکھتے ہیں لوگوں کی گائے کو، کبھی ان کے ساتھ محبت کر لے، ان کو بھی جا کے دے دے۔ یہ میں آپ کو وہ باتیں بتا رہا ہوں جو ہمارے معاشرے سے غائب ہو چکی ہیں، یعنی ہم چاہتے ہیں بس جو کچھ ہونا وہ ہمارے پاس ہو۔ اگر تیرے بھائی کا پتر خوش ہو گیا، تیری بہن کا بیٹا خوش ہو گیا، تو بتا کیا رب نہیں خوش ہوگا؟ وہ اللہ تبارک و تعالی خوش نہیں ہوگا؟ دوستان محترم، اسی طرح عید آ رہی ہے، عید سے پہلے میں ہر عید پر یہ پیغام دیتا ہوں، اپنے بہنوں کو راضی کریں، اپنے بھائیوں کو راضی کریں۔ لوگ کہتے ہیں جناب والا کہ بہن آ گئی ہے جی ہمارے گھر میں، عید سے پہلے آ گئی ہیں، تو زنانی آہنیاں بھی اپنے گھر کیوں نہیں رہی، ساڑھے گھر کیوں آ گئی؟ سنیے، میرے نبی نے فرمایا، صحابہ اگر بیٹی تمہارے گھر میں آ جائے اللہ کی رحمت ہے، اگر بہن تمہارے گھر میں آ جائے وہ بھی اللہ کی رحمت ہے۔ اللہ تعالیٰ میری اور آپ کی حاضری قبول